تے ماشاءاللہ ایݙے جھاڑ ہی بݨیا کھڑے، ہلکا ہلکا جھاڑ ہے۔ تے اے جا پہلے اوں ݙیہاڑے ݙکھایا ہاسے تاں اتھاں چاول کائنا، اتھاں چاول رلے کائنا۔ پر او سارے، او چھٹاواں چاول ہے تے اے ہتھ دا رلیا ہے اے چاول۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ ہݨ ڈھاندیاں ہن چکڑ تلے، جتھاں ودیاں اڑے کیندے۔ جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں، ڈھیر ساری اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر سارے خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ ساری طرف اپݨے سڄݨے واسطے ایہا دعا ہے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے مزیدار ویڈیو۔ جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ اݙو ٻالیں دا وی شور ہے، ٻالیں دا سارا ٹلہ سارے کٹھے ہے اتھاں۔ کسی اچ کھڑے پاݨی تے دھاندے کھڑن، اتھاں نہ دھاں، اے گندا پاݨی ہے۔ ݙٹھے ہٹکیندا نہیں میں توں۔ ٻال ہی درے لڳے کھڑن تے گݙاں دی آواز آندی پئی ہوسی، گݙاں ہی چودھاروں رینگدے پن۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ ماشاءاللہ زبردست ہوا گھلی کھڑی ہے تے موسم زبردست تھیا کھڑے، جھڑ بݨیا کھڑے، ݙیکھو ہوا ہی زبردست چلی کھڑی ہے۔ تے ٻالیں کوں ہٹکینے کھڑے ہیں، دھاؤ نہ، کسی دا پاݨی ہے، گݙاں درے نہیں تاں اتھاں سارا پیشاب کریندے ہوسن، گݙاں تے خارش پئے ویسی، اتھاں نہ دھاؤ۔ نکلو ٻاہروں، چلو، چل نور۔ مما، چل، گندی نہیں بݨیندا، امی دا آکھݨ نہیں منیندی۔ چل، اے سارے ملک دے ٻال ساݙے پچھے ہن، اساں جݙے ونڄوں اݙے ہی کٹھے ہوندن سارے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے، ماشاءاللہ کافی خوبصورت منظر ماحول نظر آندا پئے، سارے چاول رلیے پن، ہر پاسوں پاݨی پاݨی نظر آسی ہݨ تہاکوں۔ پٹی کھڑے پنڈوں۔ مرے پکیاں تاں کائنی حالی۔ ایݙے، ہاں، تھوڑے تھوڑے۔ ہاں، بوئے۔ ایݙے تے پئے جھکی ہے، کھجی، اتھاں پاڑ ݙتی نے۔ ناپی صحیح۔ پنڈاں۔ پنڈو، پنڈو، پنڈاں نا، پنڈو۔ ہاں، ناپ آمدیاں دا۔ آمدیاں دا پئی مریسیا۔ چھوڑا سا اچھا۔ پکیاں پکیاں پٹ تاں۔ کھڑے نے، ݙوکے کھڑے نہیں، ایݙے پکیاں کھڑے۔ اتھائیں، اتھائیں اتوں کھڑی ہے، اتوں، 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 اتوں۔ ہاں، ایݙا پرو، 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 لچھ نال۔ اتھائیں اتوں دھرے کھڑن، تیکوں نظر نہیں آیا۔ ہاں، ایہا انگل نال۔ ایہا۔ ٻیاں وچ دھرے کھڑن دیاں۔ اے پکیاں نہیں دی ݙیکھاں۔ مٹھے ہن ابو، مٹھے ہن۔ مٹھے ہن، شنگری دی کار۔ تے موسم ہے ماشاءاللہ پنڈ دا۔ ساوݨ دا مہینہ ہے تاں۔ ہاں۔ ساوݨ۔ ہر پاسوں ہریالی ہریالی نظر آندی پئی ہے، زبردست ماحول نظر آندا پئے۔ پاݨی وی درے تلے۔ فیض اتے لڑکیا پر کھجی دے۔ مٹھیاں مٹھیاں پنڈو ہن، آؤ میرے ویورز کھاندے وے تاں۔ کھجی چھوٹی جیݙی ہے، بالکل نکڑی جیݙی کھجی ہے۔ پھل چائی پئی۔ نکڑی جیݙی ہے؟ ہاں۔ ابو ہک ݙے۔ ابو ہک ݙے۔ ابو ہک ݙے، مگو ݙو ݙے۔ مگو ݙو ݙے، مگو ݙو ݙے، مگو ݙو ݙے، مگو ݙو ݙے۔ اے سویر دے کھانے کھانے۔ اے سویر دے کھانے کھانا نہیں کولے۔ تے اݙو کھڑے ہاسے، گرمی دا قہر تھی ڳئے۔ اݙو جنتر ہے، اݙو کھجی، اݙو گھاہ ہے، ادھ اچ پھس ڳئے سے۔ پسینہ پسینہ، ایݙی ہوا لڳدی کھڑی ہے۔ ٹپݨ دی جاہ کائنی، ہر پاسوں ایہو ہے، پاݨی پاݨی ہے، ڈھائے نہ پوں۔ چاتی موبائل ودیاں، ایہو ڈھائے پیا پاݨی ہے، تباہ سے پچھے۔ ماحول چھڑیا ودے۔ نہ دھاؤ یار، تو کھٹکے نہیں کھڑی، گندا پاݨی ہے۔ حال زبیرہ۔ نہ کر، سوٹی لڳ پوسی امی۔ بس اڑی، بس کرو۔ وت خارش پئے ویسی، وت آکھسو خارش ہے ساکوں، ولا علاج کرواوݨے پوسی۔ ہوا دا شور ہی ویندا پیا ہوسی، ٻہوں زور دی ہوا گھلی کھڑی ماشاءاللہ۔ فیضو اݙو کھڑے گھاہ کپیندا، میں ہݨ فیضو کولوں ویندی پیاں۔ آسی، اے ݙیہدے پئے وے جیڑھی جگہ تے میں ٹردی ودی ہاں۔ میکوں ݙر ہے، میں آہدی ہاں میں ڈھہہ نہ پواں، چلو میݙی خیر ہے، موبائل وچ نہ ونڄ پووے۔ حالی تاں ٹردے وینے ہیں۔ وݙی ہک اوکھی جگہ ہے۔ ٹپ ڳئے سے، ٹپ ڳئے سے، ٹپ ڳئے سے، لڳ ڳئے سے فیضو دے نیڑے۔ اے میرے پکھا نال چاہیے۔ اللہ دی ہوا تھوڑی گھلی کھڑی ہے۔ ہاں فیضوا، کیندا گھاہ کپیندا پئیں؟ اچھا۔ چلو، چلو، گرمی ٻہوں ہے۔ جھنجھݨ اتھاں گرمی، اݙو ہوا گھلی کھڑی ہے، اتھاں ہی نہیں لڳدی۔ اے میں ہک دیوار دی کار دیوار آئی کھڑی ہے، تاں ہوا نہیں لڳدی اݙو۔ نہ تاں ہوا ماشاءاللہ چنڳی گھلی کھڑی ہے۔ فیضو دے تے کریندی کھڑی ہاں میں مذاق، اے ویندا پئے کم تے، تے میکوں نہیں لڳدا اے کامیاب تھیسی۔ تے ونڄ، میں تیکوں اٹکے، نہ ونڄ۔ ونڄ کم تے، لیکن میکوں امید نہیں لڳدی جو توں کم کریں اتھاں۔ کیوں نہ کریساں؟ اتھاں کریندا وداں، اتھاں نہ کریساں؟ اچھا، اچھا، اللہ تیکوں ہدایت ݙیوے، اللہ تیکوں محنتی بݨاوے۔ اللہ حافظ۔ دیہات دا ماحول ہے، زبردست ماحول ہے، تے اتھوں دے جیڑھے بندے دیہات دے ہوندن تے ٻہوں یعنی کہ خوش مزاج ہوندن۔ تے اے حال زبیرہ کم تے جو ویندا پیا میں؟ ویندے پئے۔ ویندے پئے وے، ݙوجھی ݙینہوار ولا گھر کھڑا ہوسے۔ جیڑھا دیہات دا بندہ ہوندا نا، او کم نہیں کر سڳدا۔ جیڑھا گھر کھڑا ہووے ساری زندگی، ولا ونڄے کم تے تاں اوندا دل نہیں لڳدا۔ تے تیݙے نال ہی اوہو کم تھیوݨا ہے۔ تے اوہو بہتر ہے، اتھائیں کم ڳئی ڳولو۔ بھائی، تے ایں کرے نہیں میں۔ محنت تاں جتھاں کتھاں ملدی ہے۔ فیضو کوں وی سختی پٹی کھڑی ہے، او وی تیار ہے۔ فیضو ݙو ݙینہوار بعد آکھسی، میں آئے، میرا گھر وینا۔ او ݙوجھی تریجھی ݙینہوار آکھسی، میں گھر وینا۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ ہݨ ٹائم تھیندا پئے شام دے 6 دا، تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ، اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ فیضو ہݨ گھاہ کپ کے ہݨ اساں ویندے پئے سے گھر، ولا روٹی شوٹی ٻالیں کوں پکا ݙیسوں، تے ٹائم اتوں ہے کانا، مغرب the time تھیوݨ والا ہے۔ تے لائک ضرور کر چھوڑیا کرو ساݙی ویڈیو کوں، تے شیئر ہی ٻہوں زیادہ کیتا کرو۔ تے اڳلی ویڈیو تک ولا ملسوں، ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ، جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ، درد، تکلیف میݙے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ تے ساݙی اساں شروعات وچ ہی تہاݙے واسطے دعا منگدے ہیں تے اینڈ تے وی تہاݙے واسطے دعا منگدے ہیں۔ تے پلیز اینجھے فیملیاں کوں ٻہوں زیادہ سپورٹ کیتا کرو۔